سلام سلام فتواتن كبرانن من العالم تركون نيشان علي بيتسال ببزلهم هو سلامكم بزه ترفي بدلي كبرات حواتي انكو عدو ما ناو شانالي بسلام مزاخو نيلو معنتي فيديوز خاون كعاني واقع الرئي باجاج ناي هزبي تزعنا ويكعن هزب زاك الكلام ناي زعنت باجاج يحزلكم مزيزني هو زات رئوات لهم بعليتها مالتيو بعد 3 اقريت بهالباجاج ناي ازي اخي ناسي الرئي استبهلت ونالوات كانت باجاج وانتلين لازفر على واقعا مالتيو إنه له معنتي الرئيس سوهالة باجاج كندين هواق ونزلت نقرأكم إياه اسكع فيديو في زقامة تخاتاتلو إن شاء الله لي حدش تزخونكم سابسكرايب نبرا زخونكم كعاد لايك شر ناقوركم نختا براتات عني بتحتنا يلاوو كورات حواتي لايك شر نتقور لي كعا كاولبين نامسكمكو إياه مالتيو أنا أبز حس كذي الرئيس سوهالة باجاج بركز أبز حلف فيديو صريح يعني رأيه واقعاً اشتي كبر زلت يا مالتيو إنه معزو يقرمي هو عاوز $1 كوسخة كوابسي بحدك زي أوفر كينا وسيخة نيرا حفشة وقم باجاج اسكاب كل 204 اسكاب كل 260 نيرا اسكاب زي نورمال نهالو شرف مالتي عاوز حزي كذي هكين كندي نهاتي لكم نكرات حواتي عاوز حلفو فيديوكم صريحة نيرا قندهم ممزحتكم حواتي كيرو لكم نيرو نسو تايو الرئيس سوهالة باجاج عاوز حزة كذي بحمشت 240 بحمشت 250 بحمشت 260 يعني سلازي نهو شد شميتي كي تزقاقعت جزء إلا فيديو صريحة نيرو مالتيو اندي باجاجكو اسكان قلت 250 نيو عين بعد كذي اخبرك لكم نيركمنا لقعبيت وين معري باجاج انديام انسي كتقنس يا خونت تسفا غير نيرا برغز ور خلته وحده يقبل بتا استوسن مع تصاني حيرك صنيا كنت زي خونكم تسرحوا فيديو اما حزون طيقالكم مزيئه اي وسخاتن اي قنستن اب زلو افتا زل تواقع زنها 560 ያው برغز كم معلتنا كاو عني بدن بتدار هذا خلهم حزي كيدكم نفط فابريكا خيركم سكا 560 تبهال خلهم سي حزي باجاج تجزء خلاسي بزي تريقو زلهم وسناوسن بلا ميرا يسرح كأوه عني بشارة من يسرح ورو على إيجاز لكم زي الحسكاو شارو إسكاو لاميرو إسكاو 560 شيح مالتيو أبز حاسك زي إنه نورمال حداش ما نمسى زي نخامة نمسى زي تقامة كاف فابريكا زوج باجاج ندحر عليكم تتفكرنا واقع نسايا من الوقت كاف سب زقلقلات ندحر أخوينا قديتها قناش كترخوا يخم ولا بخلت 200 ولا ب 250 وانت ترخوا تخيلوا انا حزي على فيسبوك على تيك توك قلا باجاج زقلقلات بخلت 50 بخلت 100 شح زبل لا سلازي زقلقلا نحر اخوينا بحسار كترخوس بحسار سي ترخوا يخم اذا كاف فابريكا زوز منم زي نخان حدش باجاجات نحر عليهم جن بحمشت 240 سكا 560 زلو اي زلو واقع باجاج اي وسخان يقنسان او ينزلنيوا ያው ዚ ሙሳኻን እኳ ጽብቆት ተኾነ ቅናሽ ግን ኣይረአያናን ዝኔዋ ማለት እዩ። ክብራት ኣሕዋቲ ሓድሽ ነገር ዋጋ ባጃጅ እዚ ይመስል ምንም ዓይነት ለውጢ የብለን ናይ ወሳኻን ኣይቀነሳንና ብርግጽ ባጃጅ ምግዛእ ኣብ ዝሕዚ ግዜ የዋጽዶ እንድሕር ኢልኩምኒ ኣነ ቤተሰብ ዝሰርሕ ክጠይቅ ከለኹ أي دحاني وبتشا كافت أوزير كام مسرح سي حيش اللي زملت هالكا قدامو زمان حارس جوزات يوم على يوتيوب نحر أساس جيركم ريخمم ناي باجاج أتاو مع التاوي كندي ناي نافطة ناي كلها ملو تزلي أنا قال أياير كام منعمل سي أنا خاشكم سي منم زيتنك أجنزب ترخولا سكاب 3 شيء حلو كورات حواتي 3 شيء أون بدي باجاج صريحة نياتهم ناي نافطة قال كل ما لي خازق أيرا أيركا منم ነገር ተኪ ኻሲ 30 شح قرشي ናብ ኢድካ ብጣዕሚ ሰሪሕካ እንተባሂልካስ 30 شح ልዕሊኡ ትረክቢኻ ኢሎም ቪድዮ ክሰርሑ እየ ነይረ ቤተሰብ ገለ ጥቂካ ግን ኣይ ክንደዚ ኢሎም ኣይነግረኻን ግን ድሓኒ መቸስ ካብ ተቋፂርካ መስራሕ ይሓይሽ እዩ ታይራ እግዚአብሔር መስገን ገለ እዮም ዝብሉ ግን ኣብ ሰማሓሮ ቪድዮ ክሰርሑ ከለዉ እንድሕር ኢኹሞ ከምዚ ክብሉ ቪድዮ ይሰርሑ እዮም ማለት ባጃጅ ተዋፅዳ ተዋፅነት ትብሉ ክብራት ኣሕዋተይ ማለት እዩ
ግን ድማ ማለት እዩ ኣነስ ሓደ ሓሳብ እንሄኒ 560,000 ውፅኢኻ ልዕሊኡ ዘሎ ገንዘብ ውፅኢኻ ንወርሒ 30,000 ንኽትረኽበላሲ ሓቂ ዲቲ ገንዘብ መኒኑ ክንዲዚ ገንዘብ ውፅኡ ዝሰርሕ ዘሎ ደስ ሓሳብ ኣሲንና ከምዚ ዝብል ድማ ሓሳብ መፂለይ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ሕዚ ሓሲብኩሞ ዲኹም 560,000 ንኽትሰርሑ ያው ብርግፅ ኣብ ደገ ዘለኽን ኣሕዋተይ ብቐሊሉ ተውፅኦ ትኽእላ ኢኸን ኣብ ዓዲ ዘሎ ሰብ ግን 560,000 ብቐሊሉ ኣየውፅን ዋላ ካብ ብዙሕ ደመወዝ ይሃልዎ ካብኣ ናይ ገዛ ኸራይ ካብኣ ናይ ቀለብ ካብኣ ሓደ ነገር ስለ ዘላቶ 560,000 ከጠራቕም ዓዲ ዘሎ ሰብ ብጣዕሚ ክኸውዶ እዩ ኣብ ደገ ዘለና ምናልባት ካብኣይ ንበልዕ ካብኣይ ንሰቲ እታ ዘላ ደመወዝ ተጠራቃሚ ስለ ዝኾነት ክኾነልና ይኽእል እዩ እና أنا ندعي أي توحد اللي 560,000 ሒብካ ሓደ ነገር ክትገዝእ ከለኻሲ ክትሰርሕ ከለኻሲ ኣታዊ ኻ 30,000 ክኸውን ከሎ ብዝሕዚ ግዜ ብጣዕሚ ውሕድ እዩና እስኪ ምናልባት ባጃጅ እስከ 560,000 ሒብና ንድሕር ገዚና ባጃጅ ትሰርሑ ብርግፅ ርዩ ኣታዊ 30,000 መነሻሲ ካብ 30,000 ዲኹም ትሰርሑ ወይስ ካብኡ ብላዕሊ ካብኡ ታሕቲ ኮይኑ ብጣዕሚ ኪሳራ እዩ ግን እሲ ብትክክለኛ ባጃጅ ንትሰርሑ ኣታዊኹም ወርሒ ኾነ መዓልቲ ክንደይ ከም ዝኾነ ኣብ ኮሜንት ጻሓፉ ለይ እንተንዓየ ግን 30,000 ብጣዕሚ ውሕድ እዩ ብ500,000 ሒብካ ገዛ ብ500,000 ሒብካ ባጃጅ ገዚኻ ወርሓዊ 30,000 ምርካብ ብጣዕሚ ውሕድ እዩ ማለት እዩ መኸዓኒ ብዙሕ ነገር ማለት በቃ ብዙሕ ነገር ንሓለፍካ እዩ ክትገጭ ትኽእል ፈጣሪ ይወለና ምስ ብዙሕ ነገር ምስ ብዙሕ ችግራት ምስ ብዙሕ ነገራት እናተጋጭኻ ኢኻ ትውዕል ብዙሕ ሪስክታት እንሄካ ኢና ደቂ ዓበይቲ ወይ ካብ 560,000 ይኩን ባጃጅ ይኩን ወርሓዊ 30,000 ትረኽቡ ማለት እዩ ብ200,000 በቃ ትበዚ 200,000 ንሳብ እንታይ ድያ ናይ ገዛ ኸራያት ኸብረኩም በር ተቕሓስ ያው ልክ ሓምቲ ባጃጅ ትገዝእዎ እንዲያን ወስኪሞም ትገዝእዎ ንኣብነት ከም ምግቢ ቤት ሓደ ካልኣይ ከዓኒ ከም ደርሆ ምፍራይ ክኸውን ይኽእል ደርሆ ምፍራይ ሕዚ ብ50,000 እውን ትጅመርዋ ትኽእሉ ኢኹም ብ500,000 ክጅምር ተልኩም ደሞ ኣታዊኹም ልዕሊ 150,000 ልዕሊ እዩ ብጣዕሚ እዩ ዘዋፅአና ዞሮ እስኪ ክብራት ኣሕዋተይ ኣነ ኣብ ዘናይ ኣምሓሮ ቪድዮ የርእያ 30,000 ልዕሊ ኢኻ ትረክብ መነሻ ግን 30,000 ስለ ዝበሎ ብጣዕሚ ቀይረልንና ከምዚ ዓይነት ነገር ክትውስኑ ካለኹም 500,000 ሒበ ባጃጅ ገዝእ ካለኹሲ ኣታዊ እንተኣይልኩምስ ክትሓስበለኩም ማለት እዩ ኣነስ ብጣዕሚ ይቀይርልኒ ማለት እዩ መብዛሕትኡ ሰብ ድማ ብፍላይ ደቂ ተባዕትዮ ቅልል ዝበለ ስራሕ ዝመርፅዎ ባጃጅ እያና ትምግዛእ ብቻ ዘይኮነሲ ኣታዊ ከንተኣዩ ኢልኩም ደሞ ስሕሳበሉ ማለት እዩ ብ500,000 30,000 ብ500,000 30,000 ተእቱ ከለኻ ብ100,000 እውን 50,000 ተእቱ ትኽእል ኢኻና ናይ ስራሕ ዓይነታት ምምራፅ ከም ዘሎ ኣይትርስዑ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ እና ያው ሓሳብ ሪኢኹም ከዓ ኮሜንት ጻሓፉ ለይ እስካብ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስከምኩ እያ ሰሰናዩ